مظلوم کربلا نال محبت رکھݨ والے تشریف فرما ہو، سارے مل کراہیں ہک ایسی صلوات پڑھو، اللہ رب العزت حسینی لشکر وچ اضافہ فرماوے۔ صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ اڄ دے پرآشوب دور، مشکل اور نہایت ہی نازک گھڑیاں دے وچ اللہ سیدہ دے عظیم بیٹے دے خون دے صدقے تمام عزاداراں کوں، ماتمیاں کوں، ذاکرین کوں، علماء کوں، شعراء کوں ہک صف وچ کھڑا ہو کراہیں مظلوم دا ذکر اونویں کرݨ دی توفیق عطا کرے جو مظلوم گھر وچ نکلدے ہوئے قصد کر کے چلن۔ صلوات۔ اپݨے مولا، آقا، ملجأ و مأویٰ، امام مہدی برحق دے ظہور دے وچ تعجیل دی خاطر، اور جتنے سکدے ہو جو مولا جݙیں اپݨے مالک و خالق و رازق اللہ دی بارگاہ وچ ہتھ اٹھاون، ہیں زہرا دا ٻچڑا ساکوں وی اپݨی دعا وچ یاد فرماوے۔ اچی سیدہ تے صلوات۔ ملک پاکستان دے استحکام، ترقی، تنگ دستی دے خاتمے، بالاخص عظیم علی والیاں دا ملک، جیکوں اللہ نے ہیبت عطا فرمائی، جرأت عطا فرمائی، بہادری عطا فرمائی اور قائد روحانی اور معنوی نصیب فرمائے، اور اس مرحوم مرجع اعظم اکبر آیت اللہ العظمیٰ سید علی خامنہ ای، شہید امت رسول، انہاں دی درجات دی بلندی دی خاطر، ملک پاکستان دے استحکام دی خاطر ہک مل کے پھر بھی مظلوم کربلا تے صلوات۔ آخری دعا، مومنین جتنے بیمار ہو اپݨی شفا یابی، جتنے تنگ دست ہو غنی ہوݨ دی خاطر، جڑے اپݨی اولاد دی وجہ توں پریشان ہو، اولاد دی خوشیاں، بانیان دے فرش عزا دی قبولیت دی خاطر ہک مل کے اچی رسول اعظم دی عظیم بیٹی تے صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين۔ سارے مل کے اچا نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم وشفيع المذنبين وأنيس الغريبين رحمة للعالمين۔ نبی اعظم تے صلوات۔ الثاني العبد المؤيد الرسول المسدد المحمود الأحمد المصطفى الأمجد أبا القاسم محمد. أما بعد، فقال الله تعالى في القرآن المجيد والفرقان المتقن. بسم الله الرحمن الرحيم. وما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. صلوات. فقال الإمام الحسين عليه السلام: اللهم إن هذا قبر نبيك محمد صلى الله عليه وآله وسلم، وأنا ابن الحسين بنت نبيك. صلوات. مومنین، نہایت ہی باعظمت محفل، ذکر مظلوم کربلا جتھاں ہووے، اتھوں وݙی محفل ائمہ ہدیٰ دے ارشاد دے مطابق کوئی نہیں۔ انج کیوں نہ آکھاں، جنتی محفل، مصلح لوکاں دی محفل، جنت دے رستے تے چلݨ والیاں دی محفل۔ ایسی محفل جس محفل دے وچ ہر ٻیٹھے ہوئے واسطے ہر وقت نبی دی دھی دعا منگدی ہوئی نظر آندی۔ اللہ کریم تہاݙیاں عزتاں چ اضافہ فرماوے، عزاداریاں ہمیشہ اتھوں ودھدیاں راہون۔ میں جناب دے سامݨے قرآن کریم دی بڑی عظیم جامع آیت پڑھݨ دا شرف حاصل کیتا ہے۔ ایں آیت دا پہلا پہلا مطلب، پہلا پہلا عنوان، پہلا پہلا نچوڑ تے خلاصہ ایہ ہے، اللہ ݙسݨا چاہندا ہے اپݨے پیغمبر دی زبان تے اپݨا حکم جاری کر کے، بندہ، توں غلام ہیں، توں آزاد نہیں۔ اللہ کرے سمجھ گھنو۔ کیا فرمایا؟ پہلا پہلا اللہ نے اس آیت وچ اپݨے بندے کوں سمجھایا جو توں آزاد نہیں، توں غلام ہے۔ کیویں بھائی؟ اللہ فرمائے، ما یلفظ من قول، تیکوں تاں پرواہ ہی کوئی نہیں۔ ایݙی وݙی کائنات جو کریم نے بݨائی ہے، کائنات بݨا کے نہیں، اوندا سورج نکلدا ݙیہدیں، لہندا ݙیہدیں، چن دی چوݙویں کوں رکھ کے نہیں، ہائیں اوندی تمازت تک، اوندے عروج اور فنا تک، توں ہر شے کوں ݙیہدیں، ہر مخلوق دے رنگ و نسل، اوندیاں ٻولیاں توں سݨدیں، تیں کݙہیں اے سݨا نہیں جو کریم مالک نے اس بھری کائنات دا تیں انسان کوں سردار خلق فرمائے۔ اچھا، اوں سردار جو خلق فرمائے، اس کریم نے تیکوں ایسا غلام بݨائے، تیکوں کلھا نس چھوڑا۔ ما یلفظ من قول، انسان اپݨی زبان تے کنٹرول رکھ، ایندا خیال کر، توں ایں زبان دا قیدی ہیں، توں زبان کوں حرکت ݙیندا ہیں، او بھاویں حرف ہووے، بھاویں فعل ہووے، بھاویں اسم ہووے، بس جو شے جنبش زبان دے ذریعے پیدا ہو رہی ہے، الا لدیہ رقیب عتید، میرا بندہ، میرا نگران تیرے انتظار اچ چوکنا نظر آندا ہے۔ غور کرنا، میرے نگران ہن جیڑھے انتظار اچ ہن، ہاں، تاکہ رہی، سمجھا کے رہی۔ ہر بالغ انسان تے روزانہ 24 گھنٹیاں اچ اللہ چار ملک مقرر فرمیندا ہے۔ روزانہ کتنے؟ چار ملک، چار فرشتے۔ اللہ بھیجیندا ہے، توں تے میں ݙینہہ 12 گھنٹے جو کجھ کرینے ہیں، او 12 گھنٹے دیاں ڈیوٹیاں کر کے رہیں، پہلے ویندن تیݙے وقت دے امام دی بارگاہ اچ۔ ول تیرا نامہ اعمال نرجس دا لال ݙیہدے۔ اگر تیرا نامہ اعمال سوہݨا ہووے، امام دعا ݙیندن، تیݙا سوہݨا نہ ہووے تاں امام رو پوندن۔ بس خیال ایہو کجھ کریں، تیݙا روزانہ 12 گھنٹیاں بعد، میں کوئی ٻچہ نہیں، ذمہ دار اداریاں دا سربراہ ہاں، میں کوئی چھوٹی میں یا فضول ڳل کرݨ دا عادی نہیں۔ محققین دے جملے اپݨے ہک ہک حرف، فقط لفظ نہیں، ذمہ دار ہاں۔ میرا ہر لفظ مکتب محمد و آل محمد، انج کیوں نہ آکھاں، 14 دی سیرت دے نال پرویا ہویا نظر آسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایسا نہیں کہ میں ایسی بھی بات کر ݙیواں جیندے وچ مکتب وچ بگاڑ ہووے، کہیں معصوم دی روایت نہ ہووے۔ نہ نہ، اے منبر حسین ہے، اس منبر دے تقدس کوں بچاوݨ دی خاطر حسین اپݨے نانے دیاں شکلاں آلا اکبر ݙتا ہے۔ اے کوئی عام مکتب نہیں، ایں منبر تے تاکہ فاسق و فاجر نہ ٻاہوے، ٻاہوے اوہو جیڑھا محمد حلال ݙساوے، میرے نانے دے حرام توں آگاہ کرے۔ ایݙا کوئی دین پیارا ہا زہرا دے ٻچڑے کوں جو بھیݨ دیاں منتاں کریندے، بھیݨ توں چادر نہ ݙیویں تاں میرے نانے دا دین نہیں بچدا۔ میں سمجھیندا ہاں، میری ایک عادت ہے، میری فطرت ہے کہ اپݨے آپ کوں تھوڑا بدل، روایتی عزاداری کوں چھوڑ، تھوڑا جیہاں پریکٹیکل میدان وچ آ، لوکاں کوں ݙس جو علی میݙا امام ہے۔ علم نال محبت رکھ، سیرت اور کردار کوں اپنا، زبان نال تھوڑا ٻول، کردار تیری گواہی ݙیوے۔ توں ٹردا جو پیا ہوویں نا، دشمن تیری پچھ دو اشارہ کر کے آکھے، رحم اللہ، اللہ ایندے تے رحم نازل کرے، جیڑھا اے شریف ٹردا ویندا ہے، امام جعفر صادق دے مکتب دے منݨ آلا ہے۔ اپݨے آپ کوں ایسا بݨا، صرف ڳلاں دے ذریعے نہیں۔ تاں واسطے جناب دے سامݨے چار فرشتے روزانہ تیرے کندھیاں تے تبدیل ہوندن۔ کݙیں تئیں ایندے تے غور کیتا ہے؟ تئیں کوئی اپݨے ٻچیاں کوں ݙسے، توں جو کاروبار کریندے، کلھا کھڑا ہوندے، کہیں اپݨے بھائیوال کوں دھوکا ݙیوݨ کولوں پہلے سوچا ہی، ایکوں تاں دھوکا ݙے گھنساں، اے 12 گھنٹیاں بعد میݙے امام کول جو میݙی رپورٹ پہنچݨی ہے۔ ہیں؟ کہیں کوں دھوکا ݙیسو؟ اے جیڑھے کراماً کاتبین ٻیٹھن، ٻئی جگہ تے اللہ نہیں فرمایا، وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ۔ او ہر شے جو توں ݙیہدیں، جو توں سݨدیں، جو توں ٻولیندیں، او جس نیت نال آ ٻاہندیں، جس نیت نال سݨدیں، جس نیت نال اللہ دی زمین تے قدم رکھدیں تے چیندیں، اے نوٹ کر لے، تیری فوٹیج بھی بن رہی ہے اور تیری آواز بھی ٹیپ ہو رہی ہے۔ ایندا سامݨا دھی نہیں کرݨا، ماں نہیں کرݨا، بابے نہیں کرݨا، مولانا نہیں کرݨا۔ ہر بندے نے جو کجھ بویا ہے، اوہو کٹݨا ضرور ہے۔ ہاں، میں ہک مثال ݙیوݨ دا عادی ہاں، تہاݙے وچوں ڈھیر سارے کسان ٻیٹھن، کݙہیں اے ہوندے، بندہ رقبہ سوہݨا بݨاوے تے اوندے چ بیج سٹ آوے گندم دا، ولا ونڄو سہی کدو دیاں ولاں نکتیاں پیاں ہوون۔ ایندے ݙیکھو، اپݨے آپ کوں سمجھاؤ، زندگی تھوڑی ہے۔ اے مکتب حسینی، بھئی بندے بیج سٹا ہووے کہیں ٻئی جنس دا، تے ولا جو ول ونڄے ہفتے توں بعد جنس ٻئی تیار نظر آوے۔ بس مومنا سیاݨا بݨ، جو کجھ توں کریسیں نا، جیلے اللہ دے دربار وچ ویسیں، پیسیں اوں دا صلہ۔ اتھوں نہ ودھ ملݨا ای، نہ اتھوں گھٹ ملݨا ای۔ بس ہݨ تے نہ لڳا ونڄاں۔ تاں ویسے میں ول سمجھا رہی ہاں، چار فرشتے اللہ روزانہ ہر 12 باشعور، ہر صاحب عقل دے شانیاں تے اللہ بھڄیندا ہے۔ او ایݙا کریم ہے، تیں غور نہیں کیتا، تیݙا مکتب کیݙا سوہݨا ہے، شریفاں دا مکتب ہے، ہیں؟ خواضع اور معنویت رکھݨ والیاں دا مکتب ہے۔ اللہ قرآن دے وچ جیڑھے فرشتے آندے نا، مومن، انہاں دے ناں ہی تیکوں ݙسے۔ جو ݙسا کر، میں اللہ نے انہاں چار دے چار ہزار سال ہی جیسے نا، جیڑھی وی جوڑی آسی، ہک ہوسی رقیب، ٻیا ہوسی عتید۔ تے اللہ کوئی ایسا نظام بݨائے، وݙی حیاتی ہووے کہ جیڑھا سڄے شانے تے آوندے قبلہ، اوندا ناں ہے رقیب، جیڑھا تہاݙے کھٻے شانے تے آ ٻہندے، اوندے ناں ہے عتید۔ اللہ کوئی ایسا نظام بݨائے، اے ݙو ملک جو آندن، اللہ رقیب کوں سردار بݨائے، عتید کوں رعایا بݨائے۔ اے ایݙا نظام ہے، اس مالک دا ݙیہدا نا، جیلے بندہ، مولانا غلام رسول صاحب، بندہ جو نیکی کرݨ پووے نا، اے مشورہ نہیں ݙے سڳدا ایں سردار کوں۔ اے فرشتہ کھٻا ایندے تابع، اے سردار فرشتہ ہے، اے رعایا ہے۔ بس ایویں مومن ارادہ کرے، اے جلدی نال لکھ گھندا ہے، انوں والا دعا ݙیندا ہے۔ سردار جو ہویا، لیکن بندہ گناہ چا کرے تے اے ایویں رجسٹر کھلیندا ہے، قلم کوں لکھݨ واسطے تیار کریندا ہے۔ سردار ملک ݙیکھیا تے جلدی نہ کر، رجسٹر بند کر، اپݨا قلم بند کر۔ اللہ ایکوں علی جیسا امام ݙتا ہے، ہو سڳدا ہے 7 گھنٹیاں چ حیا آ ونڄے جو میں اوندی نافرمانی نہ کراں، جس کریم نے بھلی کائنات چوں میکوں عزادار بݨائے۔ متاں ایکوں شرم آ ونڄے، ہیں میکوں ماتمی بݨائے، میکوں علی جیسا رہبر تے آقا تے مولا عطا فرمائے۔ اگر 7 گھنٹیاں دے وچ مومنین بندے کوں حیا آ ونڄے نا، بندہ نادم ہو ونڄے، وت اللہ ملائکہ کوں او گناہ لکھݨ نہیں ݙیندا۔ اتنا بڑا ہے۔ اے جیلے آندن، لکھدن تیرے میرے گناہ ہیں، بس اتنا سوچیں تاکہ میں انہاں تفاصیل دی طرف آواں، اے سارے معروضات جناب دے گوش گزار کراں۔ ہیں، بس اے جو آندن، بس غور کریں جو کجھ تیں تے میں جو کجھ ٻولݨا ہے، انہاں لکھݨا ہے۔ تیں تے میں جو کجھ ݙیکھݨا ہے، انہاں لکھݨا ہے۔ مومن، اڄ ویلا ہے، توں تے میں اللہ دے دربار وچ پہنچݨ کول پہلے روزانہ جیلے انہاں ملائکہ دی ڈیوٹی ختم ہو ونڄے نا، اپݨا حساب خود کر گھنو۔ اے چنڳے راس۔ معصومین نے تے بڑا زور ݙتا ہے۔ معصوم فرمائے، صبح جو ݙینہہ تھئی نا، تے راتی بستر تے لیٹیں بعد وچ پہلے غور کریں، ٻہہ ونڄیں، کعبے دو منہ کریں، اوندیاں نعمتیں ڳݨیں، اپݨیاں نافرمانیاں ڳݨیں۔ ایں متاں ضمیر جاڳ پووی، وت ایویں نہ سمیں، توبہ کر کے سمیں، متاں ملک الموت اٹھݨ نہ ݙیوی۔ معصوم تیری بڑی تربیت کیتی ہے۔ او اس واسطے اڄ میں چاہنا کہ جواناں کوں انہاں دے بارے تھوڑا جیہاں میں ݙساں چا، اے ݙساؤ کہ امام علی زین العابدین علیہ السلام، بلند تر صلوات۔ اے مولا دے انہاں جملیاں کوں جتنا وقت ہے، تساں دعا ݙیسو تاکہ ڈھیر سارا ݙینہہ تہاݙی زیارت نہیں ہو سڳی۔ میرا جی چاہندا ہے تاکہ میں زیادہ توں زیادہ مطالب تہاݙے گوش گزار کر کے ونڄاں۔ انہاں ݙینہاں دی تھوڑی جئی کسر کڈھ چھوڑاں۔ اگر تساں تیار ہو تاں سیدات ہک مل کے اچی صلوات۔ صلی علی محمد و آل محمد۔ جوانو، اڄ میرا وعظ تہاݙے نال ہے۔ امام حسین علیہ السلام مدینہ چھوڑݨ کول پہلے نانے دی قبر تے آ ٻیٹھے۔ نانے دی قبر تے ہتھ رکھے حسین تے رو کے پئے آہدن، اللہ دی طرف متوجہ ہوئے۔ قبر نانے دی تے ٻیٹھے تے ڳلاں کیندے نال ٻیٹھے کرے۔ غور کرنا، پھر سمجھنا۔ ٻیٹھے ہن، مدینے دی زمین ہے، اوں جگہ تے ٻیٹھے ہن جتھاں نبوت آرام فرما رہی ہے۔ نانے دی قبر تے آ ٻیٹھے ہن۔ توں نہیں اندازہ لا سڳدا اوں حسین دا سینہ کتنا ݙکھی ہا۔ ہیں جیڑھا اکھیں نال ݙیہدا رہے جو علی دیاں دھیاں تیاریاں کریندے کریندے ماں کوں کتنا یاد کریندیاں ودیاں، نانے کوں کتنا یاد ودیاں کریندیاں۔ بابے علی دی غربت پہاڑ ہئی نا، مصائب دا جیندے ݙیکھو آ، ہیں آہ و بکا رووݨ۔ رووݨ۔ حسین ݙکھی دل نال نانے دی قبر تے ہتھ آ رکھے، قبلہ نجفی صاحب لکھا ہے، تے رو کے حسین ݙاڈھا روندا ٻیٹھے، کلہا ہئی، تے رو رو کے اچا آہدا ٻیٹھے، اللہم ان ھذا قبر نبیک، میݙا اللہ گواہ رہویں، جتھاں میں حسین آیا ٻیٹھاں نا، اتھوں وݙی امن دی جاہ کوئی نہیں۔ اتھوں زیادہ تیݙی حجت کوں سکون کتھائیں نہیں ملدا۔ میݙا اللہ، میں تیݙے نبی دی قبر تے آیا ٻیٹھاں۔ وانا ابن الحسین، فرمایا، میݙا اللہ، اے میݙا نانا فقط نہیں، اے میں حسین دا بابا بھی ہے۔ اے ڳل کر کے وقت فرمائے نے، بنت نبیک، میݙا اللہ، کتنیاں تاں نسبتاں ݙتیاں۔ اے جیڑھا تیݙا رسول ستا ہوئے نا، میں ایندی ہکا تیں اوکوں دھی عطا کیتی ہے تے اوں زہرا دا میں لال حسین ہاں۔ اے ڳل آخری جواناں غور کریں، اے تیکوں سمجھ آسن تے میں جو اڳاں آکھݨے تیکوں سمجھ آسی۔ ہݨ مولا نے ہک ݙکھی جملہ آکھے، وقد حضرنی من الامر۔ میݙا اللہ، نانا تاں میکوں بݨا ڳیا ہا قرآن دا وارث، منبر دا وارث۔ میݙا اللہ، میں کیکوں ݙساں اپݨے ݙکھ؟ وقد حضرنی من الامر، توں ڄاݨدیں جو مدینے دے وسدے لوکاں نے حسین نال کیتا کیا ہے؟ کیکوں ݙسے حسین؟ ݙسیندے ٻیٹھن، میݙا اللہ، تیݙے نانے، میں اپݨے نانے دی قبر تے آیا ٻیٹھاں، ݙسیندا ٻیٹھاں جو میݙا انہاں نال کیا کیتا ہے۔ ما قد علمت، بس میݙا اللہ، میݙی فریاد تیݙے تک ہے، تیݙے کول علاوہ زیادہ کون ڄاݨدا ہے جو انہاں حسین کوں کیڑھی کیڑھی جگہ تے کتنا کتنا روایا ہے۔ اے ڳل آکھݨ توں بعد حسین علیہ السلام نے جوانو اپݨے مقصد دی طرف، قیامت تک آوݨ والے ہر جوان، ہر ضعیف، ہر عزادار، ہر ماتمی، ہر ذاکر، ہر عالم، ہر شاعر، ہر رسول دے کلمہ والے کوں متوجہ فرمائے، ول نانے دی قبر تے انج ہتھ رکھس، دعا منگی ہے حسین نے، اللہم انی احب المعروف، پروردگار، میں حسین کوں فقط نیکی نال محبت ہے۔ میݙا اللہ، میں تیکوں گواہ پیا بݨیناں، میں حسین کوں جاگیراں بݨاوݨ نال محبت کوئی نہیں، میں حسین کوں محلاں نال محبت کوئی نہیں، میں حسین کوں پلاٹاں نال محبت کوئی نہیں، میں حسین کوں ہکا محبت ہے، تیں جو عزت عطا کیتی ہے، میں تیݙے لوکاں کوں تیری طرف متوجہ کراں۔ اوکوں نیکی دا درس ݙیواں۔ وانکر، فرمایا، بھئی انہاں کوں منکر، انہاں کوں برائی کول روکاں، بے حیائی کول روکاں۔ تاں جوان آ، ہک جوان آیا ٻیٹھے، حسین دے ٻچڑے علی زین العابدین کول، تے پچھدا ٻیٹھے، مولا، عزاداری دا مقصد کیا ہے؟ ماتمداری دا مقصد کیا ہے؟ تہاݙے بابے دے مدینہ چھوڑݨ دا مقصد کیا ہے؟ فرمایا، اللہ دا پورے دا پورا دین، اے میرے بابے دا مقصد ہے، تاکہ لوگ عزاداری برپا کریسن، ماتمداری برپا کریسن، واعظین کوں سݙیسن۔ اوں محافل دے وچ امر بالمعروف ہوسی، نہی عن المنکر ہوسی۔ او ایسی محفل ہوسی جتھاں بابیاں دی بھی تربیت ہوسی، اولاداں دی بھی تربیت ہوسی، شوہر دی بھی تربیت ہوسی، بیویاں دی بھی تربیت ہوسی، ہمسائے دی بھی تربیت ہوسی۔ آقا کوں پتہ لڳسی جو میݙے تے غلام دے کیا حقوق ہن، غلام کوں پتہ لڳسی جو میݙے تے آقا دے کتنے حقوق ہن۔ اچھا مولا، اتنی زیادہ؟ فرمائے نے، ہاں ہاں، تیݙے امام نے جئیں ݙٹھا ہے بدمعاشاں دے وچ ٹردا اپݨیاں ماواں کوں، سب توں پہلے جوان آ، تیݙے امام نے اپݨی پاکیزہ طاہر زبان استعمال فرمائی، ݙیکھ کے فرمایا، فاوجبها علیک فحق امک ثم حق ابیک ثم حق ولدک۔ فرمایا، اے لوگو، عزاداری دا مقصد اے ہے تاکہ کتنے لوگ جیڑھے جوان ہن نا یا ضعیف ہن، انہاں دے ٻڈھڑے پیو ماء جیندن۔ میں علی زین العابدین اس عزاداری دا سب توں وݙا فائدہ اے ݙسݨا چاہناں، ساݙا عزادار او بݨے، ساݙا ماتمی او بݨے، ساݙا شیعہ او بݨے، ساݙا محب او بݨے، ساݙے دروازے تے آوے، ساݙے کول پچھے جو ماء دے کیا حقوق ہن، بابے دے کیا حقوق ہن، جیڑھی اللہ اولاد عطا فرمائی ہے، اوندے کیا حقوق ہن۔ نعرہ حیدری۔ یا علی۔ واجبات توں آگاہ ہووے، فقط نماز واجب نہیں۔ اگر کوئی انسان، یاد رکھݨا، نماز بھی پڑھدا ہے، روزہ بھی رکھدا ہے، حج بھی کریندا ہے، زکوٰۃ بھی ݙیندا ہے، خمس بھی ݙیندا ہے، او اے ساریاں عبادتاں بعد ہن، معاشرے دے وچ رہوݨ دے واجبات دی طرف آگاہی پہلا قدم اے اسلام ہے۔ اگر انسان کوں اپݨی چار دیواری دے وچ رہوݨ والیاں دے حقوق دا پتہ نہیں، اللہ کوں ایسی نماز دی ضرورت نہیں۔ اے میرے سامݨے بنی اسرائیل دی ہک مثال آ ڳئی ہے، میں ݙتی ونڄاں۔ ہک عابد ہا، کئی ہزار سالاں توں یا کئی سینکڑاں سالاں توں نماز پڑھدا ہا، دعائیں منگدا ہا، مناجات کریندا ہا، اللہ نال بڑی محبت ہس، مگر اچانک جیڑھی جگہ تے نماز کھڑا پڑھدا ہے، ٻئی وستی کوئی نہیں۔ اچانک کجھ ٻچے آئن، انہاں ہک پرندے کوں پکڑا ہے، ہیں پرندے کوں تکلیف ݙیوݨ پئے ڳئن۔ اے اوندی چیخ و پکار، اے پرندے ہی تیری میری کار، ہیں اے اڳلے کوں ݙوجھیاں کوں مدد واسطے پکارینن۔ پرندے نے اپݨی ٻولی دے وچ حضرت آدم کوں ݙسا جو میری جان کوں خطرہ ہے، میری زندگی کوں خطرہ ہے، میں تکلیف دے وچ ہاں۔ اے حضرت آدم دا ٻچڑا نماز پڑھدا رہیا، ایندے کن دے نال ہی پرندے مظلوم دی آواز ٹکراندی رہی، مگر اے متوجہ بالکل نہ ہویا۔ ہک نماز ختم ہوئی، بعد دے وچ نمازاں پڑھݨ پئے ڳیا۔ او پرندے دی چیخ و پکار اللہ دے عرش دے نال ٹکرائی، اللہ دی وحدانیت کوں چھو لایا۔ اللہ نے زمین کوں حکم ݙتا، اے میری زمین، نہ اللہ کوں ایسے بندے دی ضرورت ہے، نہ ایسے نمازی دی ضرورت ہے۔ ایسے بندے دی ضرورت نہیں جیڑھا میری مخلوق دا حیا نہ کرے، جیڑھا میری مخلوق دے حقوق دی طرف متوجہ نہ ہووے۔ اتنا بڑا نمازی، ہک پرندے دے حقوق دا اللہ اتنا خیال رکھدا ہے۔ او جوانا، تیں کݙہیں سوچا ہے جو ماں دے کیا حقوق ہن؟ تیں کݙہیں سوچا ہے کہ تیݙے بابے دے کیا حقوق ہن؟ کݙہیں سوچا ہی جو اللہ نے تیکوں تیݙیاں دھیاں ݙتیاں، اے تیݙیاں دھیاں تاں نہیں، اے تاں کنیز زہرا ہن، اے تاں کنیز عالیہ ہن۔ اوئے دھی کوں دھی نہ سمجھ، اے تاں حسین دی 4 سالہ ہیں دھی دیاں غلام تے کنیزاں۔ ہیں معصوم کوں نہیں پچھا ڳیا، سامݨے اوراق کھل ویندن، معصوم رو وینا۔ فرمائے نے مومن جݙاں دھی دا رشتہ کرے، اس نیت نال نہ کرے جو اے میݙی دھی ہے، بس ہک نسبت کوں ݙیکھیں جو اوندی نسبت میݙی دھی فاطمہ دی طرف ہے۔ اوندے واسطے شریف شوہر دا اہتمام کریں، نمازی شوہر دا اہتمام کریں۔ ہیں اپݨی اولاد کوں بد اخلاق، بد کردار کولوں بچاویں۔ آؤ میرے دوستو، پچھدے ہیں مولا، ݙساؤ پہلے پہلے حقوق۔ تیرے امام نے سیڑھی بلند کیتی ہے، گھر توں ابتدا کیتی ہے۔ کیا ݙیکھ کے فرمائے نے؟ جوانو، بڑا سوہݨا جملہ ہے۔ مولا نے فرمایا، فحق أمك، بس سݨݨ والا سݨ، لوکاں کوں ونڄ کے ݙسیں، کربلا توں جو ول آئے حسین دا ٻچڑا علی زین العابدین ٻیٹھا منبر تے، تے ݙسیندا ٻیٹھا ہاں، عزادار بݨݨ کول پہلے، ماتمی بݨݨ کول پہلے اپݨی ماں دے حقوق کوں سکھ اور ادا کر۔ تیکوں ماں دے حقوق دا پتہ ہووݨا چاہیدا ہے۔ تیری ماں دے حقوق کیا ہن؟ تیری ذمہ داری کیا ہے؟ اگر تیں اوندے حقوق کوں نہ پڑھا، حقوق کوں نہ سمجھا، حقوق ادا نہ کیتے، مومنا وت گرمیاں دے وچ آوݨا تے جاوݨا، ہیں آنسو وہاوݨا، اوئے سبیلاں لاوݨا، علم اٹھاوݨا، ضائع ہو ویسن۔ قسم با خدا، جب تک ماں باپ راضی نہیں، کوئی عبادت قابل قبول۔ میں آہدا ٻیٹھاں، رضا الوالدین رضا اللہ۔ دی حدیث ہے، جیویں اے منیندے، ایں حدیث کوں اپݨے جگر اچ، اپݨے دل اچ جگہ ݙے۔ منیندے نا جو حضرت ابو بکر جیسا صحابی علی دا قصیدہ پڑھے، اڄ دا شیعہ جھوم ویندے، نعرے مریندے، اور توں آہدیں حق ہے، لا یجوز احد الصراط الا من کتب لہ علی الجواز۔ اے پیغمبر جو فرمائے، اے دنیا والے، کوئی بندہ محشر دے ݙینہہ پل صراط عبور نہ کر سڳسی، کریسی اوہو جیندے ہتھ دے وچ حسنین دے بابے علی حیدر کرار دا لکھا ہویا پروانہ، اجازت نامہ موجود ہوسی۔ اے منیندے نا؟ منیندا کیوں ہے؟ اوئے منیندا اس واسطے ہے جو پیغمبر فرمائے۔ منیندا کیوں ہے؟ جو پیغمبر فرمائے۔ اے پیغمبر نہیں فرمایا، رضا الوالدین رضا اللہ۔ او بستی اللہ یار دے رہوݨ والا، اگر ݙیکھݨا چاہنا ہے، چھوٹا گھر ہی یا وݙا، بستر تے ٻیٹھے ہیں یا چل رہیا ہے، کھیتی باڑی کر رہیا ہے یا کاروبار، ݙیکھݨا چاہنا ہے، اللہ میرے تے راضی ہے یا نہیں؟ اللہ فرمیندے، گھبراوݨ دی ضرورت نہیں، میرے پیغمبر دے دروازے تے آ۔ او جیڑھے دروازے توں آکھے مڑ ونڄ، اوں گھر دے صحن داخل ہو۔ اگر پیو ماں راضی نظر آوی، بس کہیں کول سرٹیفکیٹ گھنݨ دی ضرورت نہیں۔ ہݨ اللہ بھی راضی ہے، محمد بھی راضی ہے، علی مرتضیٰ بھی۔ نعرہ حیدری۔ یا علی۔ ورنہ کوئی شے جوانو ہے بھی کوئی نہ۔ او پچھدے ہیں، بڑے سلیس قبلہ جملے مولا دے، اور انتہا دے نازک ترین، نفیس ترین۔